10ویں کلاس the result ہے، جیندے وچوں جیڑھا ڈی جی خان بورڈ ہا، اوندے وچ تقریباً 15 ٻال جیڑھے ہن، او ٹاپ تے ہن، ایویں سمجھو جیندے وچ تساں پوزیشن کنسیڈر اساں کریندے ہیں۔ او 15 ٻالیں وچوں جیڑھیاں نو ہن، او ٻالڑیاں ہن، ولا جیڑھے چھی ہن، او ٻال ہن۔ اچھا، لیکن ساریاں کولوں مزے دی ڳالھ اے ہے، اے جتنا وی جیڑھے ساݙے کولوں ہن بھئی، اے ٻال پوزیشن آلے ہن، اے سارے کوئی تحصیل ہا، کوئی تحصیل تونسہ شریف وچوں ہا، کوئی جتوئی وچوں ہا، کوئی جیڑھا مظفر گڑھ وچوں ہا، کوئی کتھاؤں ہا۔ ہݨ بھئی اتنا ساݙا وݙا ڈویژن ہے جیڑھا ڈیرہ غازی خان ہے بھئی، ڈی جی خان۔ آہدے نہیں سے اساں بھئی میں ڈویژن دا بندہ ہاں بھئی، میکوں ڈویژن جھلیسی بھئی۔ آہدے ہاں نا اساں بھئی میں ڈویژن دا بندہ ہاں بھئی۔ ہݨ ݙیکھو بھئی جیڑھا ڈویژن ہے ساݙا بھئی، جیڑھا شہر مین سٹی ہے، اوندے وچوں ہک ٻال وی اینجھا کائنا ہا جیڑھا انہاں 15 ٻالاں وچوں او پوزیشن چاتی ہوویس بھئی، انہاں 15 ٻالاں چ شامل کائنا ہا بھئی۔ حالانکہ اساں تے پوزے ݙیندیاں جھلیندے نہیں سے بھئی، میکوں ڈویژن جھلیسی بھئی۔ ڈویژن دا مطلب ہے بھئی ایندے وچ جیڑھے ہن تقریباً 19 جیڑھے ہن، جیڑھا چھی ہن او ضلع ہن ڈویژن دے وچ، ڈی جی خان دے وچ، ولا جیڑھیاں 19 ہن ایندیاں تحصیلاں ہن بھئی۔ لیکن حیران اے میکوں رزلٹ کر ݙتے سی ایں دفعہ، ایندے وچوں ڈی جی خان دا ہک بندہ ہی کائنی۔ بھئی ہݨ ڈی جی خان آلے جیڑھے سٹی آلے بندے ہن، انہاں کولوں بھی تساں اے پچھو بھئی کہیں ویلے اساں ݙیہدے پئے ہیں بھئی مشرف آلی ٹینکی دے اتے بھئی 1 ملین دا برتھ بھئی کیک کٹیندا پئے بھئی۔ کہیں ویلے بھئی اساں ݙیہدے پئے ہیں بھئی پل ڈاٹ دے اتے بھئی ݙوجھا کیک کٹیندا پئے بھئی، اے 10 ملین دا بھئی کیک کٹیندا پئے بھئی، 10 ملین دی خوشی وچ بھئی۔ کہیں ویلے اساں اے ݙیہدے پئے ہیں بھئی ودن اپݨا ہونڈا چھکی، ہونڈے کوں ریساں ݙتی ودن بھئی، ایہو ٻال جیڑھے ہن بھئی اپݨا سپیڈ رکھی ودن، 100 پلس تے سپیڈ رکھی ودن بھئی، کوئی پرواہ ہی کائنی بھئی۔ اچھا، ولا وݙی مزے دی جیڑھی ڳالھ ہے، او اے ہے، جیڑھے اے ٻال ہن بھئی، انہاں دے ولا والدین وی نہیں پچھدے بھئی۔ ویسے تاں والدین بھئی فل جیڑھے ہن، ماشاءاللہ، ٻہوں ہی زبردست ہن، لیکن کݙہیں اے نہ کریسن بھئی، اساں ٻال دا بھئی اکیڈمی لڳے ونڄوں، اکیڈمی چوں اساں پچھیوں بھئی، ساݙے بھتریجے دا، ساݙے پتر دا، ساݙی ٻالڑی دا، ساݙا بھئی ہمسایہ ہن، رشتے دار ہن یا کوئی وی ہے، بھݨیجا ہے ساݙا بھئی، ایندا کیا رزلٹ ہے؟ بھئی انہیں نال انہیں دا کوئی تعلق ہے نہیں بھئی۔ ہاں بھئی، یونیورسٹی ویندا کھڑے ساݙا ٻال، اساں پچھ گھنوں آخر او بھئی اتنا خرچے جو تھیندے پئن، آخر رزلٹ آندا کھڑے، نہیں آندا پیا، بھئی کیا کریندا ودے ساݙا نوجوان؟ انہیں دا بھئی ڈی جی خان آلیاں دا بھئی کوئی تعلق ہے نہیں ٻالیں دی تعلیم دے نال بھئی، جیڑھا ساݙا مین سٹی ہے خاص طور تے میں ایندی ڳالھ پیا کرینداں۔ بھئی جیڑھے ساݙے ٻال ہن بھئی ہݨ جیڑھے فیل تھی ڳئن بھئی، تساں بھئی پریشان بالکل وی نہیں وے تھیوݨا۔ پریشان تھیوے کیوں ہیوے بھئی؟ تساں ہݨ کرݨا کیا ہیوے؟ میں تہاکوں اے کجھ جیڑھے ہن نا بھئی، میں تہاکوں اے دعائیں ݙسیندا پیاں، میں سمجھو چا بھئی اے ݙسیندا پیاں، تساں اے کریسو، تساں انشاءاللہ بھئی ٹاپ پوزیشن تے آسو بھئی۔ تساں ہݨ کرݨا کیا، جیڑھیاں میں دعائیں ݙسیندا پیاں، سوہݨا غور نال ہیوے بھئی، کوئی سکپ بالکل نہیں وے کرݨا۔ ہݨ ایکوں تساں کیا کرݨے وے بھئی کہ رات دا جیڑھے ویلے بھئی تساں اپݨا سم ویندے وے بھئی، بھئی رات دا 12 وڄے تاں آہدے ہیں بھئی اساں بھئی ہݨ ظاہری ڳالھ ہے بھئی کیک شیک وی کٹݨے ہوندے نے مشرف آلی ٹینکی تے، پل ڈاٹ تے بھئی، او ٻیا جیڑھا جہاز بݨیا کھڑے بھئی، کوئی بھئی جہاز اساں تباہ ہے جا ڳئے بھئی۔ جیڑھے اݙو ݙکھیجے بھئی جہاز آلی جا تے کوئی نہ کوئی کھڑے بھئی، 1 ملین دا کیک کٹی بھئی، کہیں ویلے کیا کیتی کھڑن۔ لیکن کیا کروں بھئی، اگر کیک کٹݨے 12 وڄے ولے وے، ہݨ بھئی تساں سم ڳئے وے، ہݨ جیڑھے ویلے فجری تھیوݨی ہے، اے جیڑھی میں دعا ݙسیندا پیاں ایکوں غور نال سݨݨا لازمی ہے بھئی، تساں ٹاپریں دے وچ شامل تھی ویسو، اے لازمی ایکوں ݙیکھسو بھئی۔ ہݨ تساں کرݨا کیا ہے بھئی، جیڑھے ویلے تہاکوں بھئی تہاݙا بھئی ابا اٹھالے یا کوئی بھرا تہاکوں اٹھالے بھئی، آکھے بھئی اٹھی ونڄ بھئی، تھوڑا پڑھ گھن یا کجھ کر گھن بھئی، تساں آکھݨا کیا ہے بھئی، تساں جیڑھا 31 دفعہ آکھݨے وے، جیڑھے ویلے تہاکوں بھاویں کوئی وی اٹھالے بھئی، تساں اوکوں آکھݨا وے ہٹ منافق بھئی۔ 31 دفعہ، کتنی دفعہ آکھݨا وے؟ 31 دفعہ آکھݨا وے ہٹ منافق بھئی۔ اچھا ٹھیک ہے بھئی، ہݨ اللہ تساں اے آکھ ݙتے وے بھئی، ہݨ کیا کرݨا وے؟ جیڑھے ویلے میں ݙسیندا پیاں، ہک تے شام تے عشاء دے درمیان دا جیڑھا ٹائم ہے بھئی، عشاء تے جیڑھا ٻیا کیڑھا ݙسیندا پیاں، مغرب تے عشاء دے درمیان والا جیڑھا ٹائم ہے بھئی، اوندے وچ تساں بھئی کیا کرݨا ہے بھئی، نروزی شروزی جیڑھی ہے نا، اوکوں فل چمکاوݨے بھئی، ہیں، چمکا کولو ونڄݨے، اتھاں بھئی کیا کرݨی ہے، تساں اپݨا ون ویلنگ کرو بھئی، کوئی ݙیہدا پئے بھئی شغل میلہ بھئی، 1 ملین پڄݨا نہیں بھئی، ایویں 1 ملین تھوڑی پڄیندے، اپݨا ریس شیس ݙیو 120 تے، نلے شلے چواؤ بھئی، جمپ لواؤ بھئی، تہاݙا کیا واسطہ ہے بھئی پڑھائی دے نال بھئی؟ تساں ونڄݨے وے اتھاں جیڑھا نا بھئی، ریساں شیساں ݙیکھݨ ݙیوݨے وے بھئی، ہاں بھئی، تہاکوں کوئی پچھ گھنے بھئی کیوں، کوئی پولیس والا کھڑا گھنے بھئی، اے منع ہے بھئی، تساں انہیں کوں آکھݨا کیا ہے؟ تساں آکھݨے وے بھئی، ساکوں رینجر جھلیسن بھئی۔ بھئی پولیس والے دا کم نہیں، ساکوں رینجر جھلیسن بھئی۔ ظاہری ڳالھ ہے بھئی، ہݨ 14 میٹر دی شلوار پاتی ودے بھئی، اے بندہ جیڑھا ہے فیل ہی تھیا ودے، کوں جھلݨا تاں واقعی رینجر ہی سی بھئی۔ اے باقی تاں کہیں دے جھل اچ کائنی بھئی۔ تساں بھئی کتی دفعہ اے آکھسو ساکوں رینجر جھلیسی، کوئی تہاکوں پولیس پکڑ گھنے بھئی، نلے چاتی ودے وے یا کشے وی کریندے ودے وے۔ تساں اے گودا آکھݨے وے، تہاکوں میں ݙس ݙیواں، اے تساں آکھسو 41 دفعہ آکھسو۔ کیا آکھسو بھئی؟ ساکوں رینجر جھلیسی بھئی۔ چلو ٹھیک ہے بھئی، ہݨ اے ٹھیک ہے۔ ولا جیڑھے ویلے تساں بھئی پیشیں the time ہوندے، تقریباً دیگر the time ہوندے بھئی، ہوئیں ویلے تساں کیا کریسو بھئی؟ اتھائیں جو ہے نا، ایویں ایݙا وݙا پٹکا سٹیسو بھئی، او مشہور ہی تھیا ودے بھئی، پٹکا جو ایویں سٹیسو بھئی، اݙوں نوروزی چمکیسو، نوروزی بھئی اپݨی، پاوݨی اپݨی ہے بھئی، ہاں۔ اچھا، کوئی ڳالھ نہیں، بھاویں منگ کے ہی پا گھنو، ہووے چمکدی ہوئی بھئی۔ اے جیڑھا ہݨ میں ݙسیندا پیاں بھئی، پرائی ہووے کوئی ڳالھ نہیں، چلو پرائی وی پا گھنو بھئی، کوشش کرے اپݨی ہووے، لیکن ہووے چمکدی ہوئی۔ ہݨ تساں کرݨا کیا ہے؟ نوروزی شروزی پا کے بھئی، 14 میٹر بھئی ستھݨ ہے تہاݙی بالکل بھئی، او تاں اساں واقعی ݙیہدے ہیں، ہر دفعہ ݙیہدے ہیں بھئی، ساݙا شہر جو ہے بھئی، ظاہری ڳالھ ہے بھئی۔ ہݨ تساں کیا کرݨے وے بھئی؟ تہاکوں کوئی اتھاں آکھے بھئی، بھئی اتنی وݙی شلوار ہے، کوئی خیریت ہے، کیا ہے بھئی؟ تساں اونکوں آکھݨا کیا ہے؟ تساں آکھدو بھئی، ڳچی لہائی تے چاتی ویساں بھئی۔ اے کتی دفعہ آکھسو ڳچی لہائی چاتی ویساں؟ اے تساں آکھسو سئیں 107 دفعہ آکھسو۔ کوئی تہاکوں آکھے نا بھئی، بھئی تھوڑا جیہاں انسانی لباس پا گھنو، تھوڑی کم پا گھنو بھئی، ہک جیویں طریقہ ہے، جیویں ہک ساݙا ڈی جی خان دا مہذب لباس ہے بھئی، او تہاکوں کوئی روکے نا، تساں 14 میٹر، تساں کوں کیا آکھݨا ہے بھئی؟ ایویں ہی کرݨا، ایویں ہے۔ اچھا، کرݨا کیویں؟ ایویں کرݨا ہے بھئی۔ اڄ کل جیویں ہے بھئی، کیا کریسو بھئی؟ تساں اڳوں آکھدو ڳچی لہائی چاتی ویساں بھئی، پچھدا کون پئے، ایندی جرات کیویں دے بھئی پچھدا؟ بھئی ظاہری ڳالھ ہے، کون ہے پچھݨ والا؟ ڳچی لہائی ویسوں بھئی، چاتی ویسوں۔ اچھا، اے تاں ہݨ تھی ڳیا بھئی، تساں ہݨ اڳوں کیا کرݨے وے بھئی؟ جیڑھے ویلے بھئی کوئی تہاݙا کوئی رزلٹ آ ونڄے، یا تساں پڑھدے تے نہیں وے، ہݨ ظاہری ڳالھ ہے، نہ کوئی تساں اپݨے والدین دی ڳالھ منیندے وے بیٹا۔ ہݨ تساں کیا کرݨے وے؟ ہݨ 10 ملین ویو we گھنݨے وے تساں، ظاہری ڳالھ ہے بھئی۔ جیڑھے ویلے تساں ویڈیو بݨیسو نا، اڄ کل او جیڑھی شیریں والی کالونی بݨی پئی رہندی ہے، جیڑھے ویلے ویندے ہیں اتھاں بڑا رش ہوندا۔ ہݨ تساں کرݨی کیا ہے بھئی؟ ایویں کریسو، جیڑھے ویلے ویڈیو پئے بݨیندے ہوسو تساں بھئی، تقریباً میں زیادہ چلو نہیں آہدا، 77 دفعہ تساں ایویں کریسو، جیڑھا ویڈیو بݨیندے پئے ہوسو بھئی، پوزا ہے نا، ظاہری ڳالھ ہے، نظام بݨی ودے بھئی اتنا۔ اتھاں ونڄ کھلو کیا کریسو؟ اتھاں بھئی 77 دفعہ ایویں کریسو۔ ایویں کریندے نا، اے پتہ تھئے پیا بھئی، ڈی جی خان والے، شہر والے سݨدے پئے وے نا، اتھاں 77 دفعہ بھئی تساں ایویں کرݨے وے بھئی۔ اے جیڑھے ہن بھئی، میں تہاکوں ہک قسم دا اے نسخہ ݙیندا پیاں بھئی، اے تساں بھئی ایویں سمجھو چا بھئی ہک پڑھسو، اے تہاݙا ہک نسخہ ہے، تساں بھئی ٹاپر نال مل ویسو بھئی۔ بھئی اے حال ہے ساݙے ڈی جی خان مین سٹی دا بھئی۔ ارد گرد والے جیڑھے بھئی دیہات ہن، اتھوں دے ٻال جیڑھے ہن ٹاپ کیتی پئن۔ جیڑھا مین سٹی ہے، ہب ہے، ہزاریں دے وچ، جیندے وچ 20، 20 ہزار فیساں بھری پئن بھئی، انہیں ٻالیں دا ہک ٻال ہی کائنی جیڑھا ٹاپر اچ ہووے بھئی۔ ات ڳالھوں بھئی میں تہاکوں نسخہ ݙسیندا پیاں، کوئی ڳالھ نہیں ہے، ٹاپر شاپر تساں پچھوں چھوڑ ݙیسو بھئی۔ اے تساں کوشش کرݨی وے، اے جیڑھا میں تہاکوں ہک ٹوݨا ݙسیمی بھئی، اے ٹوݨے کوں ضرور اپݨیسو۔ تہاݙے جیڑھے نے انشاءاللہ بھئی اے ٹاپر کیا، ٹاپریں کوں ہی تساں پچھوں چھوڑ ݙیسو بھئی۔ میݙی ولا والدین کولوں وی میں تھوڑی جیہاں ہک ریکویسٹ ہے بھئی، کہ جیڑھے ویلے کوئی تہاݙا ٻال پڑھدا پیا ہووے، کوئی اکیڈمی پڑھدا پیا ہووے یا کوئی یونیورسٹی پڑھدا پیا رہندے، کم از کم چلو زیادہ وی نہ، مہینے دے وچ ہک دفعہ ضرور چکر لا گھدا کرو۔ بھئی تہاݙے ٻال دی پوزیشن کیا ہے، حالت کیا ہے، بھئی اتنا خرچہ جو تھیندا پیا، اتنا ٹائم لڳدا پیا جوانی دا، بھئی او پڑھدا ہی پیا، نہیں پیا پڑھدا، او کوئی غلط کمپنی اچ لڳ ڳیا ہے، کتھاں لڳ ڳیا بھئی؟ اگر مہینے وچ تساں ہک دفعہ ہی پچھ گھندے وے، یونیورسٹی لڳے ویندے وے، تہاݙا بھݨیجا پڑھدا پیا، بھتریجا پڑھدا پیا یا تہاݙا اپݨا پتر پڑھدا پیا بھئی، ہک اپݨی ذمہ داری سمجھو کہ جیڑھا بھئی مہینے دے وچ ہک دفعہ لازمی تھی آوݨے، اکیڈمی تھی آوݨے، پرنسپل کولوں پچھݨے بھئی کیا ایشو ہن، کیا ایندی بھئی تعلیمی رپورٹ کیا ہے بھئی، اے لازمی پچھسو بھئی۔ جیڑھا ہݨ ساݙا ڈی جی خان دا مین سٹی ہے، اے بھئی ٻہوں زیادہ جیڑھا ہے نا، ایکوں جیڑھا اڄ کل پوزا کھادی ویندے بھئی۔ اساں اپݨے ڈی جی خان کوں پوزے کولوں تھوڑا بچاوݨے سے۔ جیڑھا ساݙے خاص طور تے اڄ کل دے نوجوان ہن، اساں انہاں کوں تعلیم دی پاسوں لاؤں بھئی، تاکہ اے جیڑھے غلط مقصد اچ ویندے نا، اے غلط مقصد کولوں ہٹ ونڄن بھئی۔ اے جیڑھا پوزا پاٹ ہݨ اکثر تساں ݙیہدے وے، اکثر انکاؤنٹر تھیندے تے ڳالھ وین بھئی، کوئی پوزے اچ ہوندے، غلط کمپنیاں جوائن کر گھندن بھئی۔ جیڑھے ویلے ٻال تہاݙے تعلیم تے آ ویسی، تساں اوندا پچھ گچھ کریسو، ٻال جیڑھے ہوندے نا پچھے اے تھوڑا بھئی اوں سائیڈ تے کم تھی ویندن، انہاں دا تعلیم دی طرف رجحان تھی ویندے، اے غلط کمپنی جیڑھی ہوندن، اے چھوڑ ݙیندن۔ ات کنوں جیڑھی ہے ٻالیں کیتے تعلیم ضروری ہے۔ خاص طور تے ساݙا ڈی جی خان جیڑھا ہے بھئی، مین سٹی دی میں ڳالھ کریندا پیاں بھئی، اتھاں دے جیڑھے اڄ کل نوجوان ہن، اے ٻہوں زیادہ تباہ تھئے ویندن بھئی۔ ساکوں ایں چیز دا بھی اقدام، خاص طور تے جیڑھے پیرنٹس ہیں بھئی، ساکوں انہیں ٻالیں اپݨے دا خیال کرݨا چاہیدا ہے۔ اساں نہ کریسوں تاں بھئی کون خیال کریسی ساݙے ٻالیں دا؟ نہ تاں پچھے ایہو حال ہوسی، فیل تھئے پئے ہوسن بھئی۔ پچھے نسخے میں تہاکوں ݙسی کھڑاں بھئی، تساں پریشان نہ تھیوو بھئی، فیل تھئے پئے کوئی مسئلہ کائنی، نسخے ازماؤ بھئی۔ تے میں تہاکوں دوائیں ݙسی کھڑاں بھئی، تساں جیویں آکھݨے ایویں ہی ازماوݨا ہے، اتی دفعہ ازماوݨا ہے بھئی، تساں ٹاپراں کولوں ہی ودھ ویسو بھئی۔